درا جارے، چکوئی پاچنا مرچاں کی کشتا ملولاراں۔ غریبی ءَ نازے چارے، چپے می لشکرا دارے، چما پچ کن مرچی۔ تو کہ ہر سال مارا مجبور کنے، ہر 6 ماہ سرا مارا مجبور کنے، گڑا ما ہم بقول سنگتے گا منی الا چہ ذلت زندگی ءَ چہ عزت موت بہتر انت۔ کل نفس ذائقۃ الموت، ما نہ مرے زنا، بغیر آواز چست کنگا ما زنا نہ مرے، ما زنا آپ حیات وارتا، پیرک کجی، بن پیرک کجی، بلک کجی، ای ہر یکی تاما چشی، پہ غیرت سرا ممر، پہ ننگ سرا وتی ممر۔ چو ہم مبی کہ تئی یکی ہما زنچکا تل بدنتی گورجیگا بگی تو ہم مرتگے۔ ما وہ مروکا شامل ہیں۔ تنا وہدے ما پاد نیائیں کہ منی جند سرا نیتکا۔ تنا وہدے منی توکا مارشت نبی کہ ما اے چیزا وت پریکٹیکلی وت محسوس نہ کنی۔ انچو کہ سنگتا گپ جت کہ ادا کسی چادر و چار دیواری محفوظ نہ انت، ادا کسی لوگ محفوظ نہ انت، ادا لاقانونیت انت، ادا انسانی حقوق پامال انت، ادا اسٹیبلشمنٹ عروج ءَ سرے۔ پرچا آ چاری کہ اے لگت مالیں قومی، اے یک پسا ہوا لگتی قومی، ایشی سرا ہر ٹیم پادا ایر کن، اے چست نبی۔ آیا تکد، تکد ما اے چوک سرا گوں اے میتا نندم۔ اے یک بلائیں سوالے بلوچ قوم سرا کہ آیا ادا اے رسم ما بنائیں تا کہ مئے ہما جسد ءَ دور بدے و پدا ما اشرا بزور چوک سرا ادا ہما نازینک صورت میں نندا، اے گڑا دل درد، دل پہار، اے ہما نفرت اظہار ہے کہ ما آہانا گوشگ لوٹیں کہ مروچی تو ایشرا چگل داتا تر چی حاصل بو؟ کجام تو تلواری جتا، کجام تو کارگل جنگ پتا کتا؟ آیا تو ہمیں محسوس کنے کہ ایشی را قلمی گون بوتا؟ تو نازا بنا چی روتگا ولگوج کنے، بلے تی ظلم قصہاں کاری ظالم۔ تو نازا پاہو دے، تی ظلم قصہاں کاری او جابر۔ تو نازا مسنگر توکا گون کنے، تی ظلم قصہاں کاری۔ پرچا کہ ادا گنگ منی، بیلہ منی، زرد پڑ منی، چو ویران پڑ، چو کہ جاوید میناز بیان قربان و پیشدارن۔ تئی آپچا سرا گوستا کپن ہم من سرا بستگ۔ مکن بندیگ منی یارا، منی راجے قلمکارا۔ ترا ضد کہ ہمیں اسٹوڈنٹ کہ وتی ہما حق گپا جان، کہ وتی بیسک نیڈاں زان، آ وتی بیسک ضرورتاں زان کہ آ یک شعور یافتہ قومے، یک بی ایریا نندوکے، بلے مرچی آ وتی قلم بورا تاچینگائیں، ترا ہضم نبی صرف ہم یکیں گپ۔ ترا ہضم نبی کہ بلکیں اے دیمترا دگہ گپے لوٹی پکا۔ تو پہ واسطہ چی اشتا؟ تو بلوچستان واسطہ چی اشتا؟ تو بلوچستان ریکارڈ تباہ کو، تو بلوچستان زندگ تباہ کو، بلوچستان وجہ ماہی گیر تو آنی زر میں چم دستا چبو، بلوچانی سرزمین تو آنی سرا وتی مافیا تعینات کو، تو ہمیں زمین چم دستا تو بو۔ ہما سنگت کہ مئے ہم خیال اتاں، آہاں تو چما زیست۔ ہما مات کہ آ یکیں بچ ات کہ آئی ءَ وتی پہ سالونکی مرادی داشتگ ات، آ بچ تو چو ماتا زیست۔ ہما چک کہ آئی ءِ سریگ کہ سرا ات، بلوچ یک با غیرتیں قومے، با ضمیریں قومے، تو آئی ءِ گشان ءَ را چہ آئی سرا چہ دور کو۔ منی ہیالا بچتا نوں دگہ یکیں صرف کہ ہما جسم ءِ تزا ایں، آئی ءَ ہم بلوچ قوم اگہ سر بگوزی، گڑا عنقریب، عنقریب مارا ہما چہرہ، ہما چیز کہ مارا دیم پہ دیم پہ کہ ما آنی بارا سوچت ہم نہ۔ اے یک رسمی مبی، یک کوکاری مبی، اے یک نفرت اظہاری کہ مئے اے میڈیا ءِ توسط ءَ چی مئے ہما جاگہ اعلی حکام تک مئے آواز سر بہ بی کہ بلوچستان ءَ را تو 47 ءَ چہ بغیر تا روچ مروچی تو چچو ڈیڈ باڈی دور داتا، تو چچو جسد ہاکی گار کتا، اور چچو جاگہ توتکا تو اجتماعی قبر ما دریافت کتگا۔ اہم ما زانے کہ تو چہ کجا آورتگا۔ ما اے گپا گوں دردیں دلا گوشگ لوٹی کہ بازیں مئے سنگت، مئے ہم خیالیں، مئے ہم فکریں سنگت کہ گاراں، آ چو توتک ءِ اجتماعی قبر ءِ دیما مئے ایر بوتگاں کہ آہانی ترگی مردم ہم دلا اوپارے نہ رو کہ ما بگندیں کہ بلکیں اے ہست یا نیست، تئی وہدی آہانی توکا ہمے کشمکش ءِ توکا آیاں۔ آیا بلوچ قوم، آئی ءِ تاریخ، آئی ءِ تاریخ ءَ تو بچار کہ آئی ءِ توکا ترا گوہرام وڑیں مردم گندگ کئے، ترا چاکر وڑیں مردم گندگ کئے، ترا بیبگر وڑیں مردم کئے۔ آیا آ ہم 9 ماہی چک بوتگ انت، آ ہم بلوچ بوتگ انت، آہانی تہا مارشت بوتا، آہانی تہا درد بوتا، اور آہانی تہا یک جذبہ بوتا کہ حب الوطن۔ وطنی گوشگ بی، آ مروچی مئے توکا نیستی۔ نیستی اے وجہ کہ ہوشاپ ء گے، بالگتر ء گے، آپسر ء گے، بارے کجے گے، تو مند ء گے، ترا چہ کارے؟ صرف مارا ہم یکیں ورڈ مرچی اے حالت رسینتا کہ منی مسئلہ نہیں، کئی مسئلہ ہیں گڑا؟ مسئلہ جند کئی گی گڑا؟ ما اے خبرا وتی ذہنا چی بکشاں کہ ادا کس محفوظ نہیں، ادا کس خوشحال نہیں، ادا ہما سنگت کہ ہستن کہ آہاں مئے ہمکوپگ بوتگاں، گوما کارے کتا، آہاں وتی حق ء گپ جتا، آ مرچی نیستاں۔ اگاں ادا ہما سنگت ہستیں کہ آ دوران آہاں صرف اور صرف ڈگری پشتا تتکگاں، آہاں ڈگری مرچی گٹا آیاں، چونے کنے ڈگری اشاں؟ ایم اے کتا سنگتاں، بی اے کتا، وتی سنداں میڈیا دیما بن دئیگا چیا؟ تو چی داتا ہونا؟ ادا صرف دو چیزیں، یا کہ ترا مردم بہ بی یا ترا سفارش بہ بی، تو گڑا چنڈے نان ورے۔ تو مارا ہچ پش نہ گپت، مئے واسطہ یک رائے چہ ابید یک رائے تو مارا پیش بدار کہ تو بلوچ را کجا رسینتا؟ ادا بجلی بل سرا ہڑتال ایں، ادا بجلی بل سرا ڈی بلوچ بند بی، ادا تو مئے میتی دور دے، ادا پدا شہید چوکا ادا من اند سہ روچا کوکار کنے جاک کنے ٹسا چہ کس مس نہ بی۔ او پدا ہمیں مردم نامینیٹ کبھی کئے بوتا، کجے گے، کجا چہ کہتے، دو روچ آہوں گارے۔ ارے شرم ترا بیتے یار، شرم ترا بیتے، تو چچو تنی برتا گار کتا تو۔ ایمانداری ترا گوشگ لوٹی تو کہ وتی یہ ترس یلت بدے، یہ جان توکا وتی ترس لگوری پوستا بکش نا، تو زانے کہ من وتی حق سرا ہوں۔ ادا مچی لوٹگا آیا کہ مارا ادا تریاک بہا کنگا بل، ادا چرسے عروجا بکن، ادا لینڈ مافیا را تو گندے آئی گاری را تو اچ ڈائریکٹ راہ دے، منک سیاہ کاچی گورے کہ من گوشی منی زالبول کس چم مگندی، تو آرا اوشتر سیاہ کاچا دور کنے آئی۔ تی اتکا غیرت اتکا ادا سر۔ کجام گپا مردم بجان، کجام طرز مردم ہما سوچا بجان کہ آیا تو مارا برے کجا برگا ہے، و مارا چہ تو چی لوٹے؟ مئے تو جوان تباہ کو۔ اے تو درستی چیز سرا پابندی ہے، بس نشہ سرا پابندی نہیں۔ اے دنیا ہے نوجوان، ٹیلنٹڈ نوجوان، سوشل میڈیا دور ہے۔ شما انچی مردم ہم گندے کہ آ بارڈر سرا نشتگا گوں تو انگلش ٹاک کنگایا۔ آیا گڑا ایشی چہ اے ثابت بی اگاں یہ نشہ آماچی، بلے انتہائی تعلیم یافتہ و گریجویٹ ہے، بلکہ یہ کمیشن ہم کتا، بلے مرچی سر پہ شیشہ و کے دستارا کپتا، تو مارا مجبور کتا۔ یہ حالت نا تو مئے سرا آرتا۔ من کہ گندی کہ گہارے سرے اما چادر محفوظ نہیں نا، تو منا مجبور کنے کہ لوگا چہ در بیائی۔ من کہ گندی کہ منی برات وانگا روگا ہے، دومی روچا گار بی، تو منا مجبور کنے کہ راہ سرا روگا۔ ادا کس وش نہیں کہ ما اودا بری سنگان سرا زند بگوازینی۔ ادا کس وش نہیں کہ ما گیابان توکا زند بگوازینی۔ ہر ایک کی گوشی ما وتی مات، گہار، وتی چاگرد، وتی علاقہ ءِ تہا ادگہ مردمانی گورا شانہ بشانہ بنندی۔ تو مجبور کنے، تئی جند مجبور کن کہ اے حالاتانی توکا تو مردم چست کنے بر۔ آیا گوتی عدالت کجا شتا؟ اے پاکستان عدلیہ تی کجا شو؟ من جرمے کنی، من تی ہما اینٹی اسٹیٹ بی یا کہ من تی ہما قانونانی خلاف ورزیا کنی تو منا یبری گر۔ منا گرگا چہ بعد منا ایف I R کتا، ایف I R چہ بعد منی ٹرائل چلی۔ ادا کورٹ ہستے نا، جج ادا زمین نا خدا گوشگ بی۔ اور جج چیا نشتا کرسی سرا کہ وہی تو فیصلہ وت کنے؟ تو کہ وت کہ فیصلہ کنے تو وت کہ برے، ادی روچا آئی مسا شدہ لاشا دور دینا۔ برے یہ بند کا، یہ عدالت جند نظام بند کن۔ تاکہ کس مزا کہ ادا ہچ نے، ادا صرف ہر ایک چیز کا شپ نیمہ دور کا، یہ لوگ جند چستی کا برے۔ افسوس مقام ہے۔ تو بگوش یا مگوش بادشاہ انت گلاب۔ تو بگوش یا مگوش بادشاہ انت گلاب، چہ پلا گچین و جتا انت گلاب۔ دل باغ توکا ہزار نیوگن، بلے شاعرانی دپا انت گلاب۔ نہ منی تا قبر منی لوٹیا، بچار کفن توکا تلا انت گلاب۔ شو درستانی منتوار۔ مہربانی۔ ارشاد واجہ صدام ناز بلوچ۔ ہما روچا کہ پاکستان ءِ وجود ءَ آگا اور بلوچ سرزمین ءَ را قبضہ کتا، تو ہما روچا چا بلوچ پسگانی نسل کشی ہم بنا کتا۔ آ کجام شکلا بوتا، آئی ءِ توکا انچو کہ رفتہ رفتہ دنیا دیما ترقی کنانے تو آئی توکا ہم مزید آ ہم ترقی آرانے۔ آ نوکیں فارمولہ ءِ تحتا مرچی کہ آ نوجوانانا چست کا، برے جعلی بلاسٹ ءِ شکلا شہید کا اور برے جعلی فیک انکاؤنٹر شکلا۔ ہنچو کہ چندے وقت پیسر من زیارتا ہفت مردمانا شہید کو اور پدا بلوچستان ءِ طول و عرض ءَ آئی ءَ را بلوچ پسگانی لاش، ڈیڈ باڈیز ہما وڑا دور داتگ انت کہ آ بلوچ پسگانی لاشاں چہ رستر سیر بوتگ انت۔ تو ای وقت و حالات ءِ توکا اگر بلوچ ءَ را ہوش نہ کو، بلوچ اگاں وتی سرا وت رحم نہ کو، پاد بیت، مزاحمت نہ کو، تو بہ سمجھے کہ آؤکیں روچ پہ تئی واسطہ مزید تابناک تر بو۔ نوں من توار پر کناں واجہ مصدق بلوچ ءَ کہ بہ وتی خیالاتانی اظہار بکن۔ مصدق بلوچ۔ منوار، وتی گپانی بندات کنگا پیسر ما کل سنگتاں دستبندی کناں کہ آ بننداں، کہ آ سنگت اوشتاتگاں، کہ احتجاجی چلگا ایں، پروٹسٹ چلگا ایں، کل سنگت بننداں، مہ اوشتاں۔ کل سنگت دستبندی کہ آ بننداں۔ کل سنگت۔ مزاحمت کہ اتیں، مزاحمت ءِ طریقہ کار باں، مزاحمت ءِ لہتے راہبند باں۔ مزاحمت توکا جذباتی بوگی نہ ایں، اے نہ ایں کہ ما مرچی کہ اتیں دروت واسطہ کہ جذباتی ایں، لاس ءِ وجہ تے مرچی مئے لاسے ملتا، دروتا کہ جذباتی بیں، ما پدا کہ اتیں بے حال بیں۔ اے لاس کہ ایریں، اے لاس پرچا ایریں، ایشی ہما روٹ زند کہ اتیں آ پٹگی پرچا مرچی بلوچ قوم یکے پریال ایں۔ بلکہ مرچیگیں اے حالات، اے جیڑہ ایوکا تربت ءِ نہ ایں، اے کل بلوچ ءِ۔ بلوچستان ءِ ہر علاقہ ءِ توکا کہ اتیں حالت بوگا۔ ادا تو مکران ءَ بگر یا کہ جھلاوان ءَ، سراوان، کدام بھی ایریا ءِ توکا کہ اتیں مرچی حالت بوگا۔ اے مرچیگیں ایوکا یک اے لاس نہ ایں کہ مارا دیگ بوتا۔ نہ کہ ایوکا مرچیگیں لاسے مارا دیگ بوتا، ما درو کل یک جاگہ۔ اے لاس کہ اتیں مارا بعد کہ اتیں دست کپتا۔ مئے انگت مارا امید ہا کہ اتیں مارا داں، ما اے اسٹیٹ اتیں ما انگت اے امید نہ کنیں کہ مارا اودا متیں نکاں، لاس نہ داں۔ اصل چیزی وتی ہما تعداد زند کہ اتیں آ تعداد زند سمجھگی۔ یک دما کل نندوکیں مردمانا با یک برے مارا اے ایکسپٹ کنگی، اے قبول کنگی کہ اے درو کہ اتیں غلامی اثرات ہمے تر کپتگا۔ اے لاس بھی ہمے غلامی ءِ کہ اتیں برورد کہ اتیں مارا سر بوتا۔ بلے غلامی ءِ زندے آ تو تکت دیگی، آ تو کت پروت دیگی، وترا تو وت وعدہ بنگی۔ اسی طرح مارا ہمے توکا شعور، ہما زانت، آ کت پیدا کنگی۔ یک و دو روتا کہ نندا، یک و دو دبت نعرہ جنگ مسئلہ حل نہیں۔ اسی واسطہ باز کت قربانی باز پکارے۔ اسی واسطہ کہ اتیں مخلصی، اسی واسطہ کہ اتیں کمٹمنٹ، اسی واسطہ کہ اتیں مستقل مزاجی، اے درست کہ اتیں مارا لوٹاں۔ نی بس کوئی بلوچ ءَ یک ہر روچ لٹریچر دیگ بوگا۔ من پیسرا تو گوشتگا یک لٹریچر مارا دیگ بوگا۔ ما کل بزاں یک لٹریچر مئے واسطہ۔ اے لٹریچر ما بالکل انگت تک ما ہوش نہ کنیں۔ اگر ہوش نہ کنیں تو کہ ہر رو ما یک لاسے دیگ بوگا۔ تب تک ما پاد میائیں، تب تک کہ ہمے وتی جذبات درمیائیں کہ ضرورت ما بس کائیں جذباتی تقریر کنیں رویں، اے وڑا مسئلہ حل نہ باں۔ پرماننٹ مسئلہ حل کہتے ہیں نہیں۔ منی مول مراد بھی نہیں کہ تمہارے پاس جذباتی کنا کو دنا دینا۔ شعور، شعوری پیدا کہتے کاری کنگی۔ گڑا کہتے ما افسری تربیت کت کنیں یا بروردی ما کہتے رسیتے۔ یک و دو تک کہ ما جذباتی جنگ، نعرہ کنگ، اے مسئلہ حل نہیں۔ بگندے کمی مارا کہتے رد دیگ بی، دو روچ روچ بعد ہمیں نعرانی وجہ تے، بلے پدا کہتے ہمیں تسلسل کہتے آ جاری کہتے مارا سر بی۔ اے ہما مکران، ہما تاریخ ایں، ہما مزاحمت تاریخ ایں۔ اتو مارا ہزارہ ہزارہ ورنا کہتے مارا درکپتا، او تحریک تو کہاں تا کہ رول ہمیں پلے کرتا۔ بلے من مرچی افسوس بی کہ اتے یک لات ایرے میں اسٹرینتھ کہتے تاتے نا، مارا افسوس بی۔ بعد مرچی کل ہر لوگا کہتے لس مالوک کہتے مرچی بیت کے کہتے لاتے کہتے میٹنگ بکتے۔ بپاد تے۔ اے لات، ما گوتگا اے لات نہیں، یک لٹریچر کل بلوچ وت لس مالوک کو آتا۔ پادی کل مالوک کہتے پاد بیت کے لاتے کہتے آتی لات کہتے مرد ہے، کل مالوک کتی خلاف پاد بیت کے۔ اے ہمیں گونڈوئی کی لات تی پیتی کہتے پیری کنگ بوتا۔ اے نہیں کہ دیما آرگ نہ بوتا۔ اے کہ پہ کاؤنٹر نہیں، اے پہ کاؤنٹر نہ بوتا، گڑا دگہ متری تبوت مت پر تے بدی۔ پیری کہتے مات پتن دیما آرگ بوتا، پیتی کنگ بوتا۔ مرتی کہتے پہ کاؤنٹر ترا مئی لات مرد بوتا۔ اگر ما ای چیزی گرودار مکنے، ای چیزا کہتے مرتکل علی نگا مبرے، ای وتی چیزا کننتے۔ اور ما کہتے ما تو اسٹیٹ کے گتگا، ادا اسٹیٹ زندے نہیں۔ یہ اسٹیٹ تے ما ایکسپیکٹ نداریں۔ ما دانے کہ یہ کت نہ کن۔ صحیح؟ ادا کہتے ودا اسٹیٹ ما جوڈیشری کہتے، ہما عدالت کہتا، ای کو ای میں یکی برات کہتے مسئلہ نہیں۔ ہزاراں بلوچ کہتے بیگواہ۔ ہزاراں بلوچ کہتے کتو دور داتگا۔ ما وتی دکی تاریخ کا بیال نہیں۔ ما وتی دکی راہ دفتر کہتے بیال نہیں۔ 2008 آتی ہمیں سلسلہ کہتے جارو کہ مارا دیگ بوگائیں۔ لات دور دیگ بوگائیں۔ کلنڈم پالیسی ترو تے مارا وتی برات یا کہ میں پیت کہتے ہاں مارا کہ ہمیں وڑا متک ما مارا دیما مارا کہ دور دیگ با۔ ما کدی اوت کنے، کدی ما عقل کارے، کدی وتی غلامیاں مارے۔ ہر روز اسٹیٹ کہتے مارا موقع دیگائیں، ہر روز اسٹیٹ کہتے مارا گتگائیں کہ تما غلام، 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 بلے ما کہتے وتواب پاد نے۔ انتو گتا کہ غلام کہتے وتواب نبی، بلے ما درو وتواب ہیں۔ یک مطلع بی بت ما دروتا پاد کا، دروتا پاد ہرکا وتی راہ گیپت انتو روتے نوتے مطلع چیزی بوتا۔ پلیز ما کل وتی ہما راج ءَ، آ تربتے بہ بی، آ جلاوانے بہ بی، آ سراوانے بہ بی، کل بے برات واتا کتنے آواز بگراں۔ یا کہ آ بار تو کہ نندوکیں مردماں، یا کہ قطر تو کہ نندوکیں مردماں، آ بھی ہم کہ بلوچ کہ نتگاں، آ بھی تی خلاف کتنے آواز بگراں۔ اے درستانی ذمہ واری بیتے۔ من گوتگاں کہ منی کار نہ کہ من جذباتی کنگ۔ چیز مر وت سمجھگیاں، وت میں دیما، وت گندگا ہے، تم وت گندگا ہے۔ یہ چیز کہتے ضرورت نہیں کہ مارا برد مصیبت ہمت لوٹی۔ ما گوتگاں بار بار چیز گوتگاں ہاں کہ اسٹیٹ دو پالیسی دتاں کہ ہمیں پالیسی تروتی مارا غلام کرتا۔ یک کہ ہمیں ترت، یک کہ ہمیں لالچ۔ ہمیں لالچ مارا دیگ بی، وتی راہ تے مارا تی گہتر کنگ بی۔ ہمیں ترتی کہ مارا دبائیں تگے۔ مارا کدی نہ ترتی۔ اگاں ما ترتی کرا یہ مسئلہ کہتے ہیں، رو ڈیلی کہتے میں دیما کہاں تے۔ پلیز ما کل بلوچ پدا یک ریکویسٹ کنا کہ کل بلوچ بیاں ہمراہ داری بکنا۔ اے میں ہم برات ہیں، اے ہما، اے میں مات ہاں، میں گوار نتگا، اے میں کل میں وتی زندہ ہاں۔ اے کت نہیں درآمد نہیں۔ اے میں مات نتا، اے میں گوار نتا، اے میں پتے نتا۔ اتنے ہمراہ داری ما مکان بلوچ کنے کتے کئی کرتے۔ ما کل ءَ گوں دزبندی کناں، تختی ءَ گوں دزبندی کناں، کل ہما مارا کیا بیاں، بگم ہمراہ داری بکناں، کل بلوچ ءَ را۔ مہربانی۔